من رو کے آمدے نے اللہ سونے میری اے چند دعاواں قبول کر لیا جے اللہ میری التجاواں سنے آمدے ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ اللہ سونے ایتھے میرے بیوی تے بچے نے اللہ انہاں نمازی بنا دیویں اللہ انہاں پھلاندہ رزق دیویں اے میرے بادشاہ انہوں نماز دی تے شکر دی اللہ توفیق عطا فرما دے میں میرے ابیرام نوجوانوں اے بندہ شکر گزار ہووے نا رب بڑیاں عزتاں دیندہ دے نو شکری عورت نہ شکرہ بندہ رب کائنات نو پسند نہیں دے ہر حال اندر رب داؤ شکر ادا کریا کر ابراہیم دیاں دعاواں آج بھی جڑا پھل پاکستان دے اندروں بے موسم نہیں جے لبدا مکے دے اندر ہر پھل مل جامدا وے خلیل الرحمن نبی دیاں دعاواں تے التجاواں دا نتیجہ سنیا دے داراں میرے ابیرام نبی علیہ السلام حضرت خلیل الرحمن آگے 4 دن گزر گئے مسلمانوں 4 دن گزر گئے نے تے حضرت اماں جی حاجرہ جڑے ستو نال لے آئے سن اور جڑیاں خجورہ مک گئیاں نے اور ستو پیندیاں نے تے اپنے بیٹے نو دودھ پلام دیاں نے اور ستو مک گیا وے تے بیٹا پیاس دی وجہ تو روح رے آوے پیاس دی وجہ تو بلک دا پہ آوے تے پتہ جنا ماں دے کولوں اولاد دا پکھیاں رہنا برداشت نہیں جے ہوندہ آپ پکھیاں رہ لہم دیاں نے اولاد دیاں پکھاں اے ماں پیانوں برائی کرم تے مجبور کر دیم دیاں نے اے ماں نو اپنی عزت داؤ سودا کرم تے مجبور کر دیم دیاں نے میرے ابیرہ حضرت اسماعیل پیاس دی وجہ تو بلک رہنے اے اماں دی حاجرہ اٹھیاں نے اے کدی صفا تے کدی مروہ تے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ حضرت اماں جی حاجرہ کدی صفا تے جا رہیاں نے کدی مروہ تے جا رہیاں 7 چکر لائے نے تے اللہ پاک نے قانون بنایا اور جڑا عمرہ کرن واسطے جاوے 7 چکر صفا مروہ تے لاوے تے او دا عمرہ پھر قبول ہوئے گا میرے ابیرہ جدوں روح ہار کے واپس آئیاں نے تے اللہ دا حکم آیا آکھیا اسماعیل اپنی اڈی زمین تے مار دے وہ نا اڈی زمین تے ماری چشمہ چل گیا وے واللہ تیری قدرت تو صدقے جاما بڑے بڑے معجزے کرے تے رب کرے کسے بچے نو بلا دے وے کسے جانور نو بلا دے وے اسماعیل علیہ السلام نے کدی رب تے توکل کر کے سمندرام دوال ٹور پا اللہ سمندرام دا رخ بدل دیندہ جے کدی بے توکلام نہ ہویا کر کدی رب دی آس امید نہ چھڑیا کر مایوسی گناہ ہے کدی مایوس نہ ہویا کر تھک گئی ہے ماں پانی لب لب کے تے نالے روئی جم دیئے اللہ سب کچھ مک گیا ہے بادشاہ کلی میری ایک بچہ ہے میں کلی جان تھے جنگل دے اندر ہاں تے جدوں پہاڑی تے چڑھ گئیاں اور کسے نو راہی نو پیاں لب دیاں نے اور ایک تے ایک
यारा होंदे जे एक भी नाल होवे सहारे होंदे ने। हजरत हाजरा जदों वापस आ गईयां ने बच्चा बिलक रहे है, डर पैदा हो गया किते मेरा बच्चा प्यास की वजह तो मर ना जावे, प्यास की वजह तो किते हलाक ना हो जावे। बच्चा तड़फदा अड्डी जमीन ते मारदा ते रब जमीन दे अंदरों चश्मे चला देंदा है। इतना पानी आया, अम्मा जी हाजरा फरमांदियां ने अल्लाह सोनिया ऐ ज़म नो रोक दे, बादशाह पानी पानी होया, पानी पी लिया है। ते एक काफले वालियां ने वेखिया, उन्हें आखिया वेखो और चिड़ियां ते कां पे कट्ठे होंदे ने, लगदा उत्थे पानी मौजूद है। काफला आया, उन्हें आखिया अम्मा जी पानी, प्यास बुझा लई अपने काफले वालियां ने उत्थे डेरा लाया। ओए डेरा लगदा अज लोग तड़सते बैठे ने कि रब बैतुल्लाह लह जावे। ओए डेरे लगदे अज पूरी दुनिया दे मुसलमानां दा एक ही ख्वाहिश है, एक ही दिल दी इल्तजा है, एक ही तमन्ना है, अल्लाह मौत तो पहला एक दफा खलीलुल्लाह दा ओ घर जड़ा बनाया गया बैतुल्लाह अल्लाह दिखा देवे। हजरत इब्राहिम दियां दुआवां अल्लाह मैं बनाया इनू आबाद कर दे। और बैतुल्लाह हर बंदे दा रुख बैतुल्लाह दी तरफ हो गया। अल्लाह सोनिया इन्हां सारियां नू इसे साल अपने घर दियां हाजरियां नसीब फरमा दे, अल्लाह बैतुल्लाह दिखा देवे। और जदों बैतुल्लाह अल्लाह पाक दा घर नजर आया ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम इधर रो रहे ने, अल्लाह मेरे बच्चे दा की बनया, अल्लाह मेरी बीवी दा की बनया। हत्था नु उठाया ते उठा के ना ते रोई जाते, पता की आंदे ने अल्लाह पाक वालों ख्वाब आई सुतिया अपने बेटे नु लैके ज़िबह कर दे। एक छड़िया फिर ज़िबा दी ख्वाब सुनी है। इब्राहिम बेदार होए, अखां बरस गईयां। जानवर चंद दिन लैके पा लईए, जदों छुरी चल दिए मैं बच्चियां नू उच्ची उच्ची आवाज नाल रोंदियां वेखिया। मुहब्बत ते जानवरां नाल भी हो जांदी है ते बेटे नू ज़िबा बीवी पास बैठी है। कह लगी इब्राहिम की गल है, फरमाया मैं ख्वाब देखिया कि अपने बेटे नु छुरी चला रहा वा, मेरा दिल ही हिल गया कि मैं ख्वाब दे अंदर बेदार होया। जदों अपने बेटे नु दसन वास्ते निकले ते रस्ते दे अंदर अखां बरस गईयां। बाप दा दिल नरम होंदा जे। सारा दिन समुंदरी दे चौक अंदर बाप आके रंग दा कम फड़ के मजदूरी करन वास्ते खड़े होंदे ने, कोई लैके नहीं जांदा। शाम नू घर वल जांदे ने, अखां डुलियां होंदियां ने, अल्लाह मैं खाली अपने घर दे अंदर पिया जाना। दुआ करया कर अल्लाह सफेद पोश लोगां दी मदद फरमा देवे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम अखां डुल पईयां, दुआवां कीतियां ते इल्तजा पता की करदे ने, आंदे ने इलाही परेशानियां दूर कर दे, गमां दे पहाड़ा नो काफूर कर दे। कोई परेशान आया ऐ दुआ करया कर रब दे सामने आमीन जुमे दे अंदर बार बार आखिया जे अल्लाह जिन्ने दुखी बैठे ने अल्लाह दुख दूर फरमा देवे। ऐ दुआवां इल्तजावां इब्राहिम तानू उठाया, इलाही परेशानियां दूर कर दे, गमां दे पहाड़ा नो काफूर कर दे। मैं आजिज़ गुनाहगार बेकस बेचारा, मगर तेरी रहमत दा मौला सहारा। तेरी ठाठ रहमत बदियां नो तोवे, मेरे जे आसी क्यों बेआस होवे। मैं हर वेले तेरे ही दर तो हम मंगा, तो देंदा न थके मैं मंगदा न संगा।
ابراہیم دعا کی تھی بیٹا سامنے آیا فرماندے نے میرے بیٹے میں خواب دیکھیا فرمایا بابا کی خواب ہے فرمایا قالا یا بنیا بنی بیٹے نو کیا جامدہ بنیا قالا یا بنیا انی ارا فی المنام انی ازبحو کا فانظر ماذا ترا بیٹے اللہ دا حکم ہے کہ اپنے پتر دے گردن تے چھری چلا دے تے حضرت خلیل پیغمبر صرف جواب سنو میں گل مقامہ اگلے جمعے اندر ذکر ہوئے گا حضرت اسماعیل علیہ السلام نو جدو باپ نے آکھیا میرے بچیا اے خواب منو رب نے دکھایا فرمایا بابا اے خواب دسو منو خواب کی آیا اے رب دا قرآن فرمایا حضرت خلیل پیغمبر فرمان دینے فرمایا قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا فانظر ماذا ترا قال یا ابت فعل ما تؤمر حضرت اسماعیل علیہ السلام فرمان دینے بابا تو سا خواب کے آوے تے خواب دی تعبیر کیے فرمایا اللہ دا حکم فرمان دینے قال یا ابت فعل ما تؤمر فرمایا میرے بابا جے اللہ پاک دا حکم ہے اللہ پاک دا آرڈر ہے میرے ابا جان ستجدنی انشاء اللہ من الصابرین فرمایا بابا چھری پھڑ لو اللہ دا آؤ جنگل دے تھوڑا بیٹا ذبح ہون واسطے تیار ہے تے چھری پھڑ کے آ جاؤ انکار کوئی نہیں جدو یہ لفظ بولے ابراہیم علیہ السلام دا سینہ ٹھنڈا ہویا ستجدنی انشاء اللہ من الصابرین حضرت ابراہیم لے کے چلے گئے جا کے مناب دے موقع تھے حضرت اسماعیل اسلام تے چھری چلام دی جدو کوشش کرن لگے اے جڑا شیطان ابلیس ہے اے پہلے پر اسماعیل دی اماں کو چلا گیا اور تیرا پتر ذبح لگا رب نے حکم دیتا ہے فرمایا رب دی رضا تے راضی ہاں بیٹے نو کیا تینو ذبح کرن لگا تیرا باپ ہونا کیا میں رب تے راضی ہاں اللہ پاک نے ایسیاں رحمتہ کیتیاں اے انبیاء قصص الانبیاء اے کتاب قصص الانبیاء وے اللہ پاک نے نبیاں دا ذکر فرمایا اتھوں ایک بڑا اہم جمعہ سارے ساتھی وقت دنال تشریف لے آیا جے تو میری اللہ حاضری قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ